السلام علیکم، مخلص دوستو، امید ہے انشاءاللہ کاروبار۔ ملګري، زه لکه دا ویډیو نور چې کوم، خو یوه ویډیو مو سره وکړه د ترکیې د سفر په حواله سره چې ترکیه کښې کومې زلزلې راغلي وې او کوم نقصانونه د عوام شوي وي، هغه د ترکیې بادشاه چې کوم ده، طیب اردگان، هغه په عوام کښې شریک، د عوام حوصله افزایي کوي، د عوام خبره اوري چې د عوام کومې ګیلې شکوې دي، اوري، وایي دوی چې کوم اهلیت عادي د سره شریک په عوام کښې. او یقیناً ډېر زبردست سړی ده، د امت مسلمه لیډر ده، او د تقریباً په مسلمانو کښې چې څومره مسلماني ملکونه دي، په کښې تقریباً 50 تر 80 فیصد خلک یې خوښوي. ډېر خلک یې نفرت یې هم نه کوي، ځکه چې د جماعت ملا نه خلک نفرت کوي. او دی خو یو امي سړی ده، ملا نه ده، خو یو بهترین انسان ده د خپل عوام دپاره او د امت مسلمه دپاره. او یقیناً نشته پته چې ترکیه د کوم ځای ته ورسوله، خپل ملک یې کوم ځای ته ورسول، ترکیه په دننه کښې څرنګه حالات وي، په ترکیه باندې کوم مشکلات وي، او ترکیه کوم مشکلات تېر کړي وه چې کله دی پر وغی. یقیناً چې د تاریخ د چا نه پټ نه ده او غونډه دنیا یې تعریف کوي. او دی چې کوم اوس په عوام کښې شریک ده، د عوام دا حوصله افزایي کوي چې څومره د حکومت وس راسي او د حکومت کوم ځای پورې مثال تاسو ممکن امداد کوی شي، بالکل ویې کوي، که د چا نقصان شو، نقصان ویې کوي. چې د چا څه شوي دي، د بچي دو، او ډېر شیطانه دو، چې کله کله ته ویډیو ورچې کوم یا ویډیو تنګ وي. ښه ملګري، خبره مې داسې کوله چې د ترکیې په حواله سره مې خبره کوله. ترکیې ته یو پاکستاني تقریباً 30 میلیون ډالر امداد یې ورکړه ده، چې په پاکستاني تقریباً 7 ارب روپیو نه رسي، 8 ارب. ماشاءالله، د پاکستان نوم یې روښان کړه ده، خو سړی چې کوم دا سړی په سوشل میډیا باندې ډېر تګ نه غواړي او ډېره ښه چار یې کړې ده. او ترکیه د پاکستان نه ډېر خوښ ده چې په مشکل